баъди Рамазон Раҳимзода Юсуф Раҳмон низ аз додситони кулли Русия хостааст қазияи Сайёра Дусаеваро холисона тафтиш намояд. боз як шаҳрванди дигари зиндонии Тоҷикистон ки дар Русия адои ҷазо мекард, дар майдони ҷанг дар Украина кушта шуд. Раҷаб Тайиб Эрдоғон, президенти Туркия, манъи таҳсили занон дар Афғонистонро ғайришаръӣ хонд. варзишгари тоҷик дар мусобиқаи ҷиу-ҷитсу дар Чин 4 медали тилло ба даст овард. баъди Рамазон Раҳимзода вазири корҳои дохилии Тоҷикистон Юсуф Раҳмон додситони кулли кишвар низ бо ирсоли дархост аз Игор Краснов додситони кулли Русия хостааст қазияи Сайёра Дусаева, як шаҳрванди Тоҷикистонро ки ба куштори ошпазӣ дар қаҳвахонаи Москав гумонбар аст, холисона тафтиш намояд. дар ин бора сомонаи расмии додситони кулли кишвар иттилоъ медиҳад. қаблан дар робита ба ин қазия Рамазон Раҳимзода вазири корҳои дохилии Тоҷикистон ба Владимир Колокорцев вазири корҳои дохилии Русия низ мактуб ирсол намуда хоҳиш намуд ки ҷиҳати воқеъбинона баррасӣ намудани қазияи Сайёра Дусаева ва таҳти назорат қарор додани он мусоидат кунад. ёдовар мешавем ки Сайёра Дусаева зани ҷавони тоҷик барои куштори ошпазии як қаҳвахона дар Москав гумонбар мешавад. طبق نوشته رسانه‌های روسی این شهروند تاجیکستان روز 4 январи سال 2023 در طربخانه خینکالنای تبلیس واقع در شهر میتیشی ولایت مسکو از جانب آشپز طربخانه مورد خشونت و بدرفتاری قرار میگیرد و برای حمایت خود با کارد به جسم مرد حمله‌ور میزند. مرد حمله‌ور بعداً به هلاکت میرسد. باز یک شهروند دیگری زندانی تاجیکستان که در روسیه ادای جزا میکرد در میدان جنگ در اوکراین کشته شد. بلبل دولتشویوی 47 ساله از ناحیه دوستی ولایت ختلان به گناه قاچاق مواد مخدر از سال 2007 در زندان سنت پترزبورگ بوده است، اما در اوکراین کشته شده است. جسد دولتشویف را به نزدیکانش داده اند. درباره سبب مرگ این محبوس تاجیکستانی کسی چیز شرح نداده است. تنها گفته شده است که او روز 19 اکتبر سال 2022 از زندان به میدان جنگ در اوکراین رفته است. روشن نیست که او در چه شرایط به جنگ اوکراین برده شده است. پرزیدنت ترکیه اعمال طالب‌ها را که تحصیل زنان را در مؤسسه‌های تعلیمی میانه و عالی ممنوع اعلان کردند غیر شرعی خواند. رجب طیب اردوغان پرزیدنت ترکیه گفت محدودیت‌های طالب‌ها در تحصیل زنان خلاف ارزش‌های عمومی بشری و اسلامی است. با اطلاع خبرگزاری سپوتنیک افغانستان اردوغان اظهار داشته است که منع تحصیل زنان در دانشگاه‌ها و مکتب‌های میانه را با اسلام اساسناک کردن غیر امکان است. وی تأکید کرده است که دین اسلام ممنوع بودن تحصیل برای زنان را قبول ندارد. این قرار خلاف شریعت میباشد. پیشتر وزارت تحصیلات عالی حکومت موقت طالبان در افغانستان با انتشار نامه از بستن دروازه‌های دانشگاه‌ها برای دختران خبر داد. این اقدام طالبان واکنش‌های داخلی و بین المللی را به دنبال داشت. کشورها و نهادهای بین المللی از طالبان انتقاد کردند و خواهان لغو ممنوعیت تحصیل برای دختران در دانشگاه‌ها شدند. برخی از دولت‌های جهان از جمله ازبکستان نیز با نشر یک مراجعتنامه رسمی از طالبان خواست برای آینده درخشان کشور این قرارشان را بازبینی کنند. مهراج کمالوف ورزشکار تاجیک در مسابقات کشاد جیوجیتسو در چین 4 مدال طلا به دست آورد. به اطلاع کمیته کار با جوانان و ورزش جمهوری تاجیکستان این مسابقه از 6 تا 8 ینوری سال جاری در شهر گوانجوی جمهوری مردمی چین برگزار شد. مهراج کمالوف در 2 وزن 80 کیلوگرم در نمود جیوجیتسو و 82 کیلوگرم در نمود گران پری برآمد کرده 4 مدال طلا به دست آورد.